پاسے۔ ڈیرہ غازی خان پل کراس کر کے۔ ٹھیک ہے۔ دریا کراس کریسو تے اڳاں تھوڑا جیہا ویسو، یا جتھے پیالے تے ویندے ہیں، جی، پیالے کول تھوڑا جیہا ان تھیسو۔ صحیح ہے۔ او رستہ سدھا ویندے اتھے۔ لاہوری سپر تے۔ لاہوری سپر تے۔ صحیح۔ تاں ونڄو اتھے داݨے لڳدے۔ اچھا۔ اتھے داݨا لڳدے 5 توں لا کے نا اتے۔ اچھا، گھٹ کوئی نہیں؟ گھٹ کوئی کائنی۔ میں گھٹ کہیں کول ݙٹھا ہی کوئی نہیں۔ اچھا۔ اگر کوئی ملتان وچ ونڄݨا چاہے، ہاں، لاہوری سپر تے، ہاں، تے تساں مکمل تھوڑا ڈیٹیل نال ایڈریس ݙس ݙیسو نا، تاکہ کوئی نواں شکاری یا کوئی شوق ہوندا ہے، او ونڄ کے ݙیکھݨ چاہندا ہے جگہ کوں بھئی کیہو جئی صورتحال ہے۔ بھائی جان، تساں ایڈریس دوبارہ ہک دفعہ ݙس ݙیسو۔ سدھا ویسو۔ کتھوں؟ ڈیرہ غازی خان والی۔ ٹھیک ہے۔ دریا کراس کر گھدا۔ ٹھیک ہے۔ کراس کر کے تے جیڑھی ایں سڑک لاہندی پئی ہے، اے ایندے کولوں پیالے دے نالوں۔ ایں ہتھ تے۔ ہک تاں ایں پیالے کوں تلے لہہ آندی ہے نا، صحیح ہے۔ ایں تلے نہ لہو، ایں لہہ ونڄو۔ ایں ونڄ کے اڳوں چوک آسی نہر دے اُتے جیڑھا چکی والا سݙیندا ہے۔ صحیح ہے۔ چوک چکی والا۔ چکی والا۔ اوندے پر اوں چوک دا ناں تے میں ذہن وچ کوئی نہیں کھڑا اس ٹائم۔ صحیح ہے۔ لیکن اتھاں پہنچ ویسو۔ اچھا۔ اتھوں رستہ ویندا ڈائریکٹ نہروں نہر۔ اچھا۔ او جیندے کول مرضی پچھ گھنسو، یار لاہوری سپر تے ونڄݨا۔ ہے تاں تھوڑا جیہا دور، اچھا۔ یعنی کہ 8 کلومیٹر، 6 کلومیٹر دور ہے پل توں۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ اتھاں پہنچ ویسو، اتھے شکار ہے۔ ٹھیک۔ جس ٹائم دل کرے ونڄو شکار ہے۔ لیکن پاݨی دی پوزیشن ݙیکھ کے ونڄے کہ مچھی لڳسی، مچھی وی موٹی لڳسی، اے کائنی کہ چھوٹی لڳسی، مچھی موٹی لڳسی۔ اچھا۔ ایں سائیڈ تے تھی ویندے، دارا دین پناہ۔ دارا دین پناہ۔ ہاں۔ اچھا۔ اتھے بندہ ونڄے اٹھویں مہینے۔ اچھا۔ جس ٹائم پاݨی ذرا ڈاؤن تھیندے۔ اچھا۔ تے ہک ݙینہہ مچھی ٹائم گھندی۔ صحیح ہے۔ مچھی لڳدی دھڑا دھڑ ہے، لیکن لڳدا ہی ہے پٹھا۔ اچھا۔ کلو توں تلے تلے اُتے گئے۔ اچھا۔ تے اگر اڳاں کوئی جگہ ایسی وی مل ویندی جتھے داݨے موٹے لڳ ویندے۔ جی، جی۔ سمجھ آئی؟ لیکن اتھے سپیڈ نال داݨا لڳدا ہے، لیکن ہک ݙیہاڑ ٹائم گھندے۔ اچھا، مطلب ہک ݙیہاڑ تک چرائی شرائی لا کے ٻہݨا پوسی۔ چرائی شرائی لا کے سٹ کے ٻہہ ونڄݨا پوسی۔ اس توں بعد او جس ٹائم شکار شروع تھیسی، شکار کرݨا پوسی۔ صحیح، زبردست۔ نال والے تنگ تھی ویسن، یار اے کیا تھیندا؟ اچھا۔ میں ہک رات دے وچ میں 42 داݨا ماریا۔ ماشاءاللہ، مطلب ول تساں ویلے ڳئے تھے اس پوری رات؟ ستا کتھے ہاں؟ او تیری۔ ہک رات مچھی مارے، میرے نال دے جیڑھے بھائیوال ہن، او ذرا ہک سمجھ ڳیا، ہݨ ضرورت کائنی ویڈیو تے بندہ ڳالھ شو کرے۔ بالکل۔ تساں چرائی کیڑھی استعمال کریندے پئے تاکہ ساݙے ویورز کوں نا کجھ پتہ لڳ ونڄے، کیونکہ تساں ماشاءاللہ تجربہ کار ہیوے، اتنے وݙے وݙے داݨے پکڑے وے۔ ٹھیک ہے، تے ݙوجھا سوال اے ہے کہ ساکوں اپݨی زندگی دا سب توں وݙا داݨا اے ݙسو کہ تساں کتنا سب توں وݙی سائز دا داݨا کتی کلو والا پکڑا ہے؟ اے ݙوہیں سوالاں دا جواب سب کٹھا ݙیو۔ جی۔ جی سائیں جی۔ تساں پہلے اے ݙسو، جیڑھی ہݨ سو ڳالھ ݙسیندے پئے ہاوے، ڳئے ہاوے تونسہ، تونسے کوں پہلے کئی جگہ ݙسی؟ ڈیرہ غازی خان۔ اچھا۔ ڈیرہ غازی خان جس ٹائم ڳئے ہیں، اڳوں بندہ شکار کھیݙدے پئے۔ اچھا، اچا بولا۔ بندہ مہمان ساکوں گھن کے ڳیا ہے نا، ہاں، ہاں۔ شکار کھیݙݨ واسطے۔ اچھا۔ کوئی شاہواں دا سپر ہے۔ اچھا، شاہواں سپر کیڑھی جگہ تے؟ اے سائیں ڈیرہ غازی خان پل کراس کریندے ہیں۔ ہاں، ہاں۔ کراس کرݨ توں پہلے جیڑھا اڈا آندا ہے۔ صحیح ہے۔ اوں اڈے کولوں ہی تلے ونڄݨا پوندا۔ اچھا۔ اتھے داݨا لڳدا پئے 9 کلو، 10 کلو دا ڈمبرا۔ اے ہݨ دی رپورٹ ہے یا پہلے دی؟ پہلے۔ پہلے تقریباً کتنا عرصہ پہلے؟ تقریباً اے پاݨی 5 سال پہلے۔ اور نہیں او یار، 5 سال تے ہݨ دی، یعنی کہ پچھلے سال۔ پچھلے سال دی ڳالھ ہے۔ یعنی کہ پچھلا جیڑھا اے پاݨی گزر چکا ہے۔ مطلب 2، 3 مہینے تھی ڳئے۔ 3، 4 مہینے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ تے شکار لڳدا کھڑا ہے، تے داݨے ونڄ ݙٹھن کہ انہاں کوں لڳے پئے ہن کہ نہیں 24۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 24 داݨے لڳے، بندے شکاری کل ٻیٹھے ہن چھی۔ اچھا۔ چار پنج اساں ڳئے۔ تے چھیاں کوں لڳے پئے ہن؟ چھیاں کوں داݨا لڳا۔ اچھا۔ ہک انہاں دا گندا اصول اے ہے کہ بغیر بندے کوں نہ ٻہاوݨ۔ غیر بندے کوں نہ ٻہاوݨ۔ نہ ٻہاوݨ۔ اچھا۔ تے نہ ہی کھیݙݨ ݙیندے۔ ٹھیک ہے۔ اساں اتھے رات کٹی، رات دی لڳی ہے میکوں ساڈھے، یعنی کہ ݙیڈھ ہک مݨ دی پلیتر۔ اچھا، ݙیڈھ مݨ دی۔ ݙیڈھ مݨ دی پلیتر موقع تے گھننا۔ اچھا۔ او چھڑوایا، ول ڳیا اتھے شکار، رات دے ونڄ پہنچے، اتھاں ول ڳیا تے داݨے انہاں دے ݙٹھن ݙو خوش۔ زبردست، ماشاءاللہ۔ ول اتھوں ساکوں بندے رپورٹ ݙتی بھائی اے بندے اتھے شکاری ٻہہ ڳئے، کوئی نہیں کھیݙݨ۔ اچھا۔ ہݨ اتھوں نکلو، ول فون ہک بندے کیتے، اوں آکھیا لاہوری سپر تے آ ونڄو۔ سو جی اتھے تے ڳئے تے داݨے ٻدھے کھڑن اتھے ہی۔ لاہوری سپر؟ لاہوری سپر۔ اے کیڑھی جگہ تے؟ اے سائیں ڈیرہ غازی خان پل کراس کرو نا۔ صحیح ہے۔ پل کراس کر کے اڳاں ویندے تے جیڑھے تھاݨے ڈرامے کوں رستہ لاہندے۔ اچھا۔ تے اوندے کول اڳاں ونڄ کے لاہوری سپر آندا۔ کہیں کول پچھ کے، مشہور ہے۔ لاہوری سپر؟ لاہوری سپر۔ اچھا، ورنہ اساں ڈیرے غازی خان والے پاسے۔ ڈیرہ غازی خان پل کراس کر کے۔ ٹھیک ہے۔ دریا کراس کریسو۔ تے اڳاں تھوڑا جیہا ویسو، یا جتھے پیالے تے ویندے ہیں، جی، پیالے کول تھوڑا جیہا ان تھیسو۔ صحیح ہے۔ او رستہ سدھا ویندے اتھے۔ لاہوری سپر تے۔ لاہوری سپر تے۔ صحیح۔ اتھاں ونڄو، اتھے داݨے لڳدے۔ اچھا۔ اتھے داݨا لڳدے 5 توں لا کے نا اتے۔ اچھا، گھٹ کوئی نہیں؟ گھٹ کوئی کائنی۔ میں گھٹ کہیں کول ݙٹھا ہی کوئی نہیں۔ اچھا۔ تقریباً ہک بندے کوں لڳا پیا 19 کلو دا۔ ٻئے بندے کوں لڳا پیا 18 کلو دا۔ ماشاءاللہ۔ داݨا۔ اچھا۔ ٻئے کوں لڳا پیا 15 کلو دا۔ زبردست۔ تے او ݙوری 200 ہتھ سٹ آندے۔ خود وچ وڑ کے؟ وچ وڑ کے 200 ہتھ ویندے ہن، ناپی ہوئی ݙور۔ اچھا۔ تے ݙور اے آپاں کھیݙدے ہیں، اے ݙور وی نہیں۔ اچھا، موٹی ݙور۔ جیڑھی آپاں پودے کوں ݙور ٻدھیندے ہیں، او ݙور ہے۔ اچھا، موٹی تقریباً 60، 70 پاؤنڈ والی۔ 100 پاؤنڈ والی۔ 100 پاؤنڈ والی۔ او ویسن بندے، پنج بندے ہن، پنجے دے پنجے ویسن۔ اساں پہلے نہ منیندے پئے، جس ٹائم انہاں کوں ویندے ہوئے اساں ݙٹھا نا، سٹ کے ٹھیک گھنٹے ݙیڈھ بعد انہاں کوں داݨا لڳا۔ ماشاءاللہ۔ داݨا 15 کلو، 18 کلو، اچھا۔ 26 کلو تک، 27 کلو تک انہاں ݙمبھرا چاتا۔ اچھا۔ اساں پریشان یار، 200 ہتھ کوݨ سٹ آندے؟ ایویں ڳالھ ہے۔ وچ وڑ کے ݙٹھے تے 200 ہتھ ݙور ڳئی۔ اچھا۔ او سٹ آن، انہاں کوں لڳدے رہن۔ بقایا کہیں کوں 4 کلو، 5 کلو، 7 کلو، 8 کلو، انہاں کوں 15، 14، 18۔ ماشاءاللہ۔ 19، اے داݨے لڳدے۔ او جگہ پکڑی کھڑے ہن نا؟ جگہ نہیں، او ویندے نا، ہݨ ایویں جیویں دریا پئے، اتھوں لا کے تے او سامݨے ݙیکھ گھنو۔ ہاں، ہاں۔ جیویں او ساول نظر آندی پئی۔ صحیح، صحیح۔ اتنے دور ہو ویندے ہن۔ اچھا۔ اتھوں ونڄ کے تے اتھے سٹ آندے۔ اچھا۔ دریا گہرائی اچ پئی تھی ہے نا۔ ہاں، ہاں۔ انہاں کیتے نواں، او تیرن۔ ہاں۔ انہاں کوں ول ہر چیز دا پتہ ہے کہ اتھاں ایں حساب نال ویندے۔ اچھا۔ میں انہاں کوں ٻݙدا ویا نہیں ݙٹھا۔ صحیح ہے، ٹھیک ہے۔ عادت بݨی کھڑی ہے نا انہاں دی۔ عادت، انہاں دی ڈیلی دی پریکٹس ہے۔ اچھا۔ تے اتھے موقع تے مچھی جیڑھے گھنݨ آندے ہن، 900، 1000 روپے کلو توں گھٹ نہیں۔ اچھا۔ ایں ریٹ تے او مچھی ݙیندے۔ کمال ہے۔ اساں اتھے لا آئے ݙو راتیں۔ صحیح ہے۔ ݙو راتیں اچ ہک رات ساکوں لڳا ݙمبھرا کوئی 4 ہک کلو دا۔ اچھا۔ ول ہک لڳی ملھی۔ اچھا۔ اوہی ہے کوئی 7، 8 کلو۔ صحیح ہے۔ اس توں بعد ول رات گزاری، صبح تھئی، ول ٻہہ ڳیوسے کھیݙݨ۔ اورلی سائیڈ شکار بند تھی ڳیا، پرلی سائیڈ توں شروع۔ اچھا۔ انہاں دی ہک روٹین ہے، ہک سائیڈ توں ہک دیہاڑ تھیندے، ٻئی سائیڈ توں ٻئی دیہاڑ۔ ٹھیک ہے۔ او پاݨی دی کوئی ایسی روٹین۔ اچھا۔ تے داݨا کم سے کم 26 کلو، 27 کلو، 28 کلو داݨا گھٹ کائنا۔ اے سݨ لاہوری سپر دی ڳالھ کریں۔ لاہوری سپر دی ڳالھ کریں۔ اچھا۔ بڑا زور دا شکار تھئے تے پچھلے سیزن۔ ہݨ سیزن آسی نا، میں اٹھویں مہینے میں اتھاں پہنچ ویساں، اٹھویں مہینے دے وچ۔ تے نہیں، اتھے پاݨی ذرا ڈاؤن تھیوݨ لڳسی، میں اتھاں پہنچ ویساں۔ اتھے اگر نواں بندہ کوئی پہنچے ول؟ کوئی ڳالھ نہیں، پہنچ ونڄے۔ کوئی مسئلہ نہیں۔ اعتراض ہی کوئی نہیں۔ اتھے بندے صحیح ہن۔ صحیح ہے۔ اللہ والے لوگ ہن، لیکن کجھ وچ غلط وی ہوندے نے، اے تے نہیں ہݨ ساراں دی آپاں ایہ کریندے وچ لوگ اچھے ہن۔ اچھا۔ اچھے پن، پاݨی، روٹی، ہر چیز پچھدے۔ صحیح ہے۔ لیکن جی اساں اپݨا اخلاق ہوسی اڳلے دا ہوسی۔ صحیح۔ اچھا، ہو سکے نا، ہک دفعہ دوبارہ اگر کوئی ملتان وچ ونڄݨا چاہے، ہاں۔ لاہوری سپر تے، ہاں۔ تے تساں مکمل تھوڑا ڈیٹیل نال ایڈریس ݙس ݙیسو نا، تاکہ کوئی نواں شکاری جا کوئی شوق ہوندا ہے، او ونڄ کے ݙیکھݨ چاہندا ہے جگہ کوں بھئی کیہو جی صورتحال ہے۔ بھائی جان، تساں ایڈریس دوبارہ ہک دفعہ ݙس ݙیسو۔ سدھا ویسو۔ کتھوں؟ ڈیرہ غازی خان جی۔ ٹھیک ہے۔ دریا کراس کر گھدا۔ ٹھیک ہے۔ کراس کر کے تے جیڑھی ایں سڑک لاہندی پئی ہے، اے ایندے کولوں پیالے دے نالوں۔ ایں ہتھ تے، ہک تاں ایں پیالے کوں تلے لے آندی ہے نا، صحیح ہے۔ تلے نہ لاؤ، ایں لے ونڄو۔ ایں ونڄ کے اڳوں چوک آسی نہر دے اُتے جیڑھا چکی والا سݙیندا ہے۔ صحیح ہے۔ چوک چکی والا۔ چکی والا۔ اوندے پر اوں چوک دا ناں تے میرے ذہن وچ کوئی نہیں کھڑا اس ٹائم۔ صحیح ہے۔ لیکن اتھاں پہنچ ویسو۔ اچھا۔ اتھوں رستہ ویندا ڈائریکٹ نہروں نہر۔ اچھا۔ او جیندے کول مرضی پہنچ ڳئے سو، یار لاہوری سپر تے ویندے۔ ہے تاں تھوڑا جیہا دور، اچھا۔ یعنی کہ 8 کلومیٹر، 6 کلومیٹر دور ہے پل توں۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا، اتھاں پہنچ ویسو، اتھے شکار ہے۔ ٹھیک۔ جس ٹائم دل کرے ونڄو شکار ہے۔ لیکن پاݨی دی پوزیشن ݙیکھ کے ونڄے کہ مچھی لڳسی، مچھی وی موٹی لڳسی، اے کائنی کہ چھوٹی لڳسی، مچھی موٹی لڳسی۔ اچھا، اساں اتھوں دی رپورٹ گھننی ہووے تاں کیوں پتہ لڳے ول؟ رپورٹ تاں ول ہݨ ٻیلی the number میرے کول اس ٹائم تاں کونی۔ اے عباس بھائی ہے، اوندے کول ویندے ہاسے اساں۔ اچھا۔ او ساکوں نال لے ویندا۔ تے تہاݙی رہائش کتھے؟ ساݙی ملتان دی۔ ملتان کیڑھی جگہ دی؟ چوک کمہاراں۔ چوک کمہاراں کیڑھی جگہ دی؟ کھرل چوک۔ گرل چوکی؟ کھرل، کھرل۔ کھرل چوکی۔ اچھا۔ کھرل چوک سݙیندے۔ اچھا۔ تہاݙی اتھے رہائش ہے؟ اتھاں رہائش۔ تے جناب دا ناں کیا ہے؟ اعجاز شاہ۔ اعجاز شاہ۔ جی۔ بخاری وی یا قریشی؟ بخاری، بخاری۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ایویں ہک منٹ۔ اچھا، تے کیا ناں ہے؟ اعجاز شاہ۔ اعجاز بھائی۔ اعجاز بھائی، اچھا، اے ݙسو، اے تساں ساکوں ݙسیا ہے ایندا لاہوری سپر دے بارے، جیڑھا ڈیرہ غازی خان تے۔ ڈیرہ غازی۔ تے تساں ہݨے پہلے میکوں ذکر کرنے پیا ہوئے تونسے آلی سائیڈ دے کوئی، او کیڑھا علاقہ آئی؟ او سئیں ہیڈ تونسے توں نا، ایں سائیڈ تے تھی ویندے، دارا دین پناہ۔ دارا دین پناہ۔ ہاں۔ اچھا۔ اتھے بندہ ونڄے اٹھویں مہینے چ۔ اچھا۔ جس ٹائم پاݨی ذرا ڈاؤن تھیندے۔ اچھا۔ تے ہک ݙینہہ مچھی ٹائم گھندی۔ صحیح ہے۔ مچھی لڳدی دھڑا دھڑ ہے، لیکن لڳدا ہی ہے پٹھا۔ اچھا۔ کلو توں تلے تلے اتے گئے۔ اچھا۔ تے اگر اڳاں کوئی جگہ ایسی وی مل ویندی جتھے داݨے موٹے لڳ ویندے۔ جی، جی۔ سمجھ آئی؟ لیکن اتھے سپیڈ نال داݨا لڳدا ہے، لیکن ہک ݙیہاڑ ٹائم گھندے۔ اچھا، مطلب ہک ݙیہاڑ تاں چرائی شرائی لا کے ٻہݨا پوسی۔ شرائی لا کے سٹ کے ٻہہ ونڄݨا پوسی۔ اس توں بعد او جس ٹائم شکار شروع تھیسی، شکار کرݨا پوسی۔ صحیح، زبردست۔ نال والے تنگ تھی ویسن، یار اے کیا تھیندا؟ اچھا۔ میں ہک رات دے وچ میں 42 داݨا ماریا۔ ماشاءاللہ، مطلب ول تساں ویلے ڳئے تھے اس پوری رات؟ ستا کتھے ہاں؟ او تیری۔ ہک رات مچھی مارے، میرے نال دے جیڑھے بھائیوال ہن، او ذرا سمجھ ڳیا، ہݨ ضرورت کائنی ویڈیو تے بندہ ڳالھ شو کرے۔ بالکل، بالکل۔ او شاید تہاݙے علاقے دے وی ہن۔ اچھا۔ میں اوندا ناں بعد وچ۔ تساں ݙسو، کوئی مسئلہ کائنی، پریشانی والی ڳالھ کائنی۔ استاد مانی کوں ڄاݨدے وے؟ استاد مانی قوم دی کیا ہے؟ شٹرنگ والا۔ نہیں، میں نہیں ڄاݨدا۔ تہاݙے ݙیوݨ دے۔ اچھا۔ نواب پور۔ نواب پور دے؟ نواب پور۔ استاد مانی کیڑھی جگہ ٻیٹھا، کیڑھی؟ لمبا جیہا قد ہے، کالا جیہا، سکا جیہا۔ اچھا۔ ٹھیک ہے، عباس رلے پھردا ہوندے۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جھور ہوسی او۔ چھوکرا نہیں۔ جو نہیں، قوم دی جھور ہوسی۔ اے نہیں پتہ جھور ہے یا کوئی ہے۔ اچھا۔ لیکن او بندہ۔ اچھا، تہاݙے نال آئی او؟ نال آئی، اچھا۔ شان انی کسی دے۔ اچھا۔ اچھا، ہک عباس بھائی ہے، ٻیا ہک عباس ہے، او ملک ہے، او وی نال آئی۔ اچھا۔ چار پنج او ہن، ہک میں۔ صحیح ہے۔ سب توں زیادہ داݨا 42 میں ماریا۔ ماشاءاللہ، باقی سارے کوں لڳے؟ لڳے سارے کوں۔ اچھا۔ لیکن سب توں زیادہ مچھی میں ماری۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھوں دے محلے والے وی اس چیز دی گواہ ݙیسن کہ یار اے بندہ واقعی مچھی مار ڄاݨے۔ زبردست۔ اور اتھے تہاݙی میرے کول ہک شے نہ چرائی نہ کجھ، میں کھیݙدا نصیب دا، لیکن کھیݙدا صحیح۔ اچھا، اچھا۔ نہیں، آخر کوئی نہ کوئی چیز تاں لیندے ہوسو۔ اگر ویٹ چرائی تاں کھیݙݨا ہی پوندا، ہر کوئی لیندا ہی نہیں، تے کوئی اے کہہ نہیں۔ لیکن الحمدللہ جتھاں ڳئے نا، مایوسی نال پچھے کوئی نہیں ولدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر تے الحمدللہ داݨے گھر جوڳے لازمی لے کے آئے۔ ٹھیک ہے۔ 15، 20، 25، 30 داݨا لازمی لے۔ صحیح ہے۔ اچھا۔ تے اگر ہݨ تساں اے ݙسو، اگر اساں ساݙا ارادہ بݨ ونڄے تہاݙے نال ونڄݨ دا، تے تہاݙی جاݨ پچھاݨ طرف اساں ونڄ سڳدے ہیں یا کلے ونڄ سڳدے ہیں؟ کلے وی ونڄ سڳدے ہیں، کوئی اعتراض نہیں۔ ایشو تاں کوئی نہیں؟ اتھے نہ کوئی رولے رپے والے، نہ کوئی، بندے شریف ہیں۔ اچھا۔ الحمدللہ، تونسے والے جتنے وی پئے نا، سارے شریف ہیں۔ بھاویں ڈیرہ غازی خان والے تے بھاویں تونسے والے۔ اچھا۔ بیبے بندے۔ اچھا۔ مہمان نواز ہیں۔ ماشاءاللہ۔ سوہݨے۔ نہیں جی، میں سݨیا آہدن اتھے خطرہ ہوندا ہے۔ نہ بھرا، غلط کیا ہے، تہاکوں گائیڈ کیتا ہے، کوئی جگہ ہوندی ہوسی، لیکن اڄ تک اساں جتنے، میکوں 10 سال تھی ڳئے تونسے ویندے ویندے۔ اچھا۔ تے میکوں اڄ تک کہیں نے انڳل دی پھٹ نہیں ݙتی۔ صحیح ہے۔ کݙاں کہیں آ کے نہیں پچھیا، روٹی پاݨی پچھسن، ہک مہمان کہسی یار ساݙے گھروں آویسی، ٻیا کہسی ساݙے گھروں آویسی، لیکن تونسے والے شریف۔ نہیں، اے تہاݙی جاݨ پچھاݨ دے بدلے تہاکوں مطلب رسپانس ݙیندے، مطلب تہاݙی رسپیکٹ کریندے یا ہک عام نویں بندے واسطے وی ہوندے؟ نویں بندے واسطے وی۔ اچھا۔ ساݙی تے جاݨ پچھاݨ، میں وی نواں ڳیا اتھاں، جاݨ پچھاݨ، آخر سلام دعا تاں ہر انسان نال، جیویں چار بھرا ٻہندن شکاری، سلام دعا تے تھیندی ہے۔ جی بالکل۔ لیکن اتھوں دے وسیب والے نال تھی ٻہندن۔ اچھا۔ پھر جو چیز پچھݨی ہووے ساݙا استاد ٻیٹھا۔ صحیح، صحیح۔ ایندے جیندے پچھوں ہتھ ہوسی، اللہ دی قسم، او رنگا ویسی۔ ٹھیک، ٹھیک۔ بڑا بندہ استاد ہے۔ اچھا، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ انہاں دی زندگی رکھے۔ اللہ انہاں دی زندگی لمبی کرے۔ بس، اللہ انہاں دی تندرستی ݙیوے۔ بالکل، بالکل۔ جݙاں دا انہاں دے ہتھے لڳے میں ݙیکھ گھنو سر تے وال نہیں رہیا۔ اللہ خیر کرے سی، دوبارہ آوے۔ استاد دی ݙیکھ گھنو ہݨ۔ استاد دے رنگے ودے نے۔ اچھا شاہ جی، تساں ݙسیندے پئے ہاوے ول۔ جی ہاں۔ اتھے بندے ٹھیک۔ اچھا۔ بہترین، نائس بندے۔ بھائی جان، بندے ساری جگہ تے صحیح ہوندن، جو انسان آپ اچھا ہے تاں۔ بالکل، بالکل۔ کوئی بھی ہے نا، اوندے نال یار، جے تساں محبت نال ٻولیسو تاں انہیں تہاکوں اوہو جواب ݙیوے۔ اساں بالکل۔ بھیا تونسے ڳئے، ڈیرہ غازی خان ڳئے، تے او ٻئی جگہ ڳئے، او جیڑھا دریا آندا ہے، ایندے والا کیا ناں ہے، انڈیا جیڑھا نکلدا ہے۔ نہیں پتہ، میرے کوں نہیں پتہ۔ جگہ دا ناں سوکھا جیہا اس ٹائم ذہن تے ہے ڳیا نا، لیکن او بندے وی چنڳے۔ اچھا۔ نائس بندے۔ صحیح۔ تساں حالی اساکوں ہیڈ تونسے دے بارے ݙسو بھئی اگر کوئی بندہ نواں، ہاں، جیڑھا تہاݙی مثال تہاݙی ویڈیو ݙیکھ کے تے او بندہ اس ایڈریس تے پہنچݨ چاہندے تو کیویں ونڄے اتھے؟ لالے جس ٹائم ویسو نا دارہ دین پناہ۔ صحیح ہے۔ 1 نمبر سپر ہاکی جیڑھا سݙیندے۔ 1 نمبر سپر ہاکی۔ 2 نمبر، 3 نمبر۔ ٹھیک۔ سپر ہے۔ ٹھیک ہے۔ اتھے کہیں بندے کول وی پچھ گھنسو یار اساں ونڄݨا ہے چھتے تے۔ چھتے تے؟ چھتے تے۔ اچھا۔ ول ہے چھتا۔ اوندے تے۔ لیکن ونڄݨا اٹھویں مہینے چ۔ صحیح ہے۔ نویں چ، اٹھویں چ، ستویں چ۔ صحیح ہے۔ مچھی اگر کھاوݨی۔ ٹھیک ہے۔ جس ٹائم ݙکھایا نا ذرا پاݨی دا معیار ذرا ڈاؤن ہے، اتھاں پہنچو۔ ٹھیک ہے۔ الحمدللہ شکار صحیح کرسی۔ ماشاءاللہ۔ تے اگر ہیڈ تونسے کھیݙݨا ہے، ہیڈ تے کھیݙݨا ہے تے ہیڈ دے جیڑھے درے بند ہوسن پرلی سائیڈ تے۔ اورلی سائیڈ تے بند کوئی نہیں تھیندے۔ اچھا۔ جیڑھے نہراں نکلدیاں پئین نا، ہیڈ محمد آلیاں تے اے آلیاں، ݙو نہراں اتھوں نکلدیاں پئین، اے آلیاں نا، ایں تے پار آلی سائیڈ تے شکار تھیندا ہے، بڑا سوہݨا تھیندا ہے۔ اچھا۔ پار ٹپ کے نا، اتے جݙوں پاݨی آندا پیا، ہوں سائیڈ تے ونڄ کے نا، اتھاں وی بڑا سوہݨا شکار تھیندا ہے، لیکن لڳدا موٹا داݨا ہے۔ اچھا۔ 5 کلو، 7 کلو، 6 کلو، ملی، سنگھارا، سندھی، ڈمبرا، موری، گلفام، سوہݨا لڳدا ہے۔ ماشاءاللہ۔ تے اوں توں تھوڑا جیہا اتے ویسو، یعنی کہ اوہ مݨ مݨ گھن کے تھوڑی اتے ویسو، اتھے وی داݨا ہی لڳدا۔ اچھا۔ ول کوئی جگہ اتھے جتھے پٹھے لڳدے۔ وچ یعنی کہ وچ جگہ بݨی ہے۔ کہ لیکن ستویں مہینے جس ٹائم پاݨی چڑھدا ہے نا، اس ٹائم جیڑھے انہاں دے پاݨی ٹھہراوݨ والی جگہ بݨی ہوئی ہے، ڈیم جے۔ جی، جی۔ پاݨی ہک سائیڈ تے، لیکن اتھاں شکار لڳݨا شروع تھی ویندا۔ صحیح۔ جس ٹائم پاݨی چڑھدا ہے۔ اچھا۔ پٹھے، چھوٹے، موٹے، وݙا، کلو، 1.5 کلو، ادھا کلو، ترے پا، لڳدا بس۔ صحیح، صحیح۔ تے تساں جس ٹائم لڳݨا شروع تھیسی، رکسی کون۔ اچھا، ماشاءاللہ۔ گھنٹے بعد، ادھے گھنٹے بعد، 15 منٹاں بعد، 20 منٹاں بعد لڳدا رہسی۔ لڳدا رہسی۔ داݨا لڳدا رہسی، چھوٹا وݙا، چھوٹا وݙا۔ لڳسی موہری زیادہ ہاں۔ تے ڈمبرا۔ لیکن اے ݙسو کہ ایندے واسطے لائسنس تے لازمی ہوݨا ہے؟ لائسنس لازمی ہوݨا چاہیدے، کنڈیاں وی ݙو، ݙوراں وی ݙو، ہک ݙور نال ݙو کنڈی۔ اچھا۔ بغیر لائسنس والا اتھے کوئی نہ ونڄے، لیکن ہاں جتھے پراں چھاڑے واڑے ہن، اتھاں کھیݙ سڳدے۔ لیکن مین تے نہیں کھیݙ سڳدا۔ مین تے جس ٹائم چڑھسو نا، مین اگر پل وی تساں کراس کیتی نا، اتھے ہی روک کے تے لائسنس پچھسو۔ اچھا۔ اساں شکار ہک دفعہ کھیݙݨ ڳئے۔ لائسنس تساں مچھلی دا آہدے پئے وے یا ڈرائیونگ لائسنس آہدے پئے وے؟ مچھی دا، مچھی۔ اچھا۔ ڈرائیوری نہیں، مچھی دا۔ ہاں۔ کیونکہ آپ ہݨ ساݙے ذہن ہے کہ مچھی دے شکار کھیݙݨے۔ ہݨ شکاری ہیں اساں۔ اساں تاں اپݨے شکار نال مطلب رکھݨا نا۔ بالکل، بالکل۔ جیویں میں پل کراس کیتی ہے، میکوں روک گھدے نے۔ اتھوں دے ٹھیکیداراں نے میکوں روک گھدے، اساں ݙو بندے، اساں ݙوہاں کوں روک گھدے۔ انہاں آکھیا، اڳاں رک ونڄو۔ انہاں آکھیا، خیر ہے، کݙے آئے ودے وے؟ اساں آکھیا، بھائی، شکار کھیݙݨا۔ انہاں آکھیا، لائسنس ݙیو۔ نہ ݙور سٹی ہے، نہ کشا سٹی ہے، لالے انہاں کوں پہلے اساں لائسنس چیک کرایا۔ ول انہاں ساکوں ہک گائیڈ کیتا کہ بھائی، اے ݙو ݙوراں، ہک ہک ݙور نال ݙو کنڈیاں۔ صحیح ہے۔ کھیݙ سڳدے وے، زیادہ ویٹ چرائی وی نہیں کھیݙ سڳدے وے۔ یعنی کہ جیویں آپاں اتھاں عام روٹین کھیݙدے ہیں، لیکن اتھے نہیں کھیݙدے۔ صحیح ہے۔ اتھے بس اوہ رات دی تساں لا سڳدے وے، ݙینہہ دا بس اوہ پکا وے۔ اچھا۔ ہاں۔ رات دی جیڑھے ویلے موقع مل ویندا ہے یا ݙینہہ دا موقع مل ویندا ہے، اس ٹائم کھیݙ سڳدے۔ ٹھیک، ٹھیک۔ صحیح، اے تساں ہیڈ تونسے دی ڳالھ۔ صحیح، صحیح۔ اچھا، اس توں علاوہ ٻئی کہیں جگہ تے ڳئے ہو؟ جگہ تے ڳئے، اوندا ناں ذہن اچ کائنی آندا پیا کہ ذہن اچ آ ونڄے ول اوندا ناں ݙس ݙیواں۔ اچھا۔ لیکن اس ٹائم ذہن اچ کائنی، او دریائے ستلج ہے۔ اچھا۔ سمجھ آئی؟ اوندے ناں ہے جیڑھا انڈیا چ نکلدا ہے نا، دریا دا ناں گنڈا سنگھ۔ اچھا، گنڈا سنگھ، ہاں، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ اے وہاڑی توں اُتے ونڄ کے اساں کھیݙے۔ ہاں۔ تے اوں جگہ دا ناں تاں سوکھا جے ہݨ ذہن اچ اس ٹائم کوئی نہیں کہ بندے کوں ہک تاں لیکن اس جا تے وی شکار موقع۔ مطلب گنڈا سنگھ ہک دریا ہے؟ ہاں، دریا ہے، تو ایندے چوں نکلدا ہے کہ ستلج چوں۔ اپݨے دریائے ستلج چ آندا ہے، انڈیا دے ناں مشہور ہو رہے۔ اچھا۔ اپݨے ستلج سݙیندے۔ ٹھیک ہے۔ انڈیا گنڈا سنگھ سݙیندے۔ اچھا۔ اتھاں وی کھیݙݨ ونڄو تے او بندے وی ٹھیک ہن تے شکار وی موٹا لڳدا ہے۔ اگر شکار کھیݙݨا ہے نا، اوندے توں علاوہ بس ہے۔ گنڈا کوٹ؟ گنڈے والے۔ اچھا۔ لیکن شکار اتھے وی سپیڈ نال لڳدا ہے، جیڑھے جہاڑے وی لڳسی۔ جتنے جہاڑے وی لڳسی، لڳسی موٹا۔ صحیح ہے۔ 2.5 کلو توں اُتے داݨا لڳسی۔ اچھا۔ 2 توں 2.5 توں اُتے لڳسی، تلے میں نہیں ݙٹھا۔ تے تہاݙی ہݨ کݙاں تیاری ہوسی، ستلج والے پاسے یا ہیڈ تونسہ یا؟ ڈیرہ غازی خان اٹھویں مہینے چ۔ ویسو؟ ویساں لازمی۔ صحیح ہے۔ ویسے وی ہوں سپر تے، لاہوری تے، اس توں بعد ہٹ کے تے ول دار دین پناہ ویساں۔ تے شاید اُݙوں دا اگر ٻیلیاں the chance بݨ ڳیا، جیڑھے نال گروپ نال میں کھیݙداں، کہ او چلے ڳئے تے ول میں اُݙے چلا۔ صحیح۔ صحیح۔ تے ول اے تساں شکار مہینہ مہینہ پورا کھیݙدے وے یا بس او انجوائے کیتا واپس آ ڳئے؟ انجوائے کیتا۔ اچھا۔ اساں شکار اس طریقے کھیݙدے ہیں کہ اساں او ویچݨ والے تے ہیں کوئی نہ۔ اساں ہیں گھر دی محبت واسطے، جیڑھا لڳ ڳیا ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اساں انجوائے وی کیتا تے شکار وی کھیݙا۔ ٹھیک، ٹھیک۔ لیکن جتھوں دی ساکوں رپورٹ ملدی ہے، اساں لازمی۔ صحیح ہے۔ جیڑھا بھرا سݙیندا ہے، اساں اوں بھرا کول لازمی کریں۔ کوئی کہیں بھرا کوں اساں سݙ گھندے، کوئی بھرا ساکوں سݙ گھندے۔ الحمدللہ اس چیز تے ٻہوں اساں یہ کیتا۔ اگر بھائی، کوئی بھائی جیڑھا ویڈیو ݙیہدا پئے، اگر بھائی تہاݙے نال کانٹیکٹ کرݨا چاہے تے تساں اپݨا نمبر ݙے سڳدے وے؟ نمبر ݙے سڳدے ہیں، لیکن نمبر تہاکوں ݙسݨا۔ اچھا۔ ہاں۔ صرف میں کلے کلے سو؟ ہاں۔ اچھا۔ مطلب ویڈیو شو نہیں کرݨا؟ نہیں، نہیں، میں لائسنس دے اُتے نمبر میرے لکھو ہے، رکو ہک منٹ میں ݙینا۔ اے کھڑا۔ نمبر لکھا ہے، پتہ لکھا ہے، سارا کجھ لکھا ہے۔ نمبر، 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 نمبر۔ تلے، تلے اینڈ تے۔ 9 والا۔ اچھا، ہاں۔ ٹھیک ہے، ہک منٹ۔ 0309، جی۔ 693 0838۔ جی ہاں۔ اے اعجاز شاہ۔ جی۔ ٹھیک ہے۔ آؤ۔ ٹھیک ہے، تے اعجاز بھائی، اگر میں تہاݙا کانٹیکٹ کرݨا ہووے تے ول تساں میکوں نال گھن کے ونڄ سڳدے وے یا؟ بے شک ونڄ سڳدے۔ اچھا۔ کوئی اعتراض نہیں۔ ٹھیک ہے۔ جس ٹائم تہاݙا دل آکھے بھرا جی ہݨ چلݨا ہے شکار تے، پچھوں دی کوئی پاݨی دی پوزیشن the پتہ ہووے۔ باقی کوئی شے دا نہ پتہ ہووے، نصیب اپݨا پیا۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے۔ پاݨی دی پوزیشن تہاݙی ٹھیک ہے نا، انشاءاللہ شکار وی سوہݨا۔ صحیح ہے۔ اگر پاݨی دا رد و بدل ہے، کیونکہ وچ جائیاں ہن، کتھائیں چھوٹا داݨا لڳدا ہے، کتھائیں موٹا لڳدا ہے، کتھائیں اوں توں موٹا لڳدا ہے۔ تے جیڑھیاں اتھے ایہ ہن، کیا ناں جی، ڈولفن۔ ڈیرہ غازی خان والے پاسے، او ہی ݙاڈھی۔ صحیح ہے۔ بہترین ڈولفن، اساں ایویں نال کھڑے رہے، اتھے نال ٻلیندے۔ اچھا۔ اساں اوندی ویڈیو ہے، لیکن ہے دوست دے پاس۔ اچھا۔ لیکن اوندی ویڈیو وی۔ اچھا۔ ڈولفن۔ لیکن ٻہوں اچھے لوگ، لوگ اچھے نے۔ زبردست۔ لوکاں دی جتنی تعریف کرو نا، انہاں دی، ڈیرے والاں دی، تے بھاویں تونسے والاں دی، تے بھاویں اݙو ہیڈ گنڈا سنگھ۔ ہاں، ہیڈ گنڈے سائیڈ والی سائیڈ دے۔ بندے بڑے پیپے، بڑے اچھے لوگ۔ صحیح، صحیح۔ اساں جتھے وی ڳئے، بڑے سوہݨے بھرا طریقے نال ٻولیندن، طریقے نال روٹی، پاݨی، ہر چیز۔ پردیسی تاں ایویں پچھ لیندے جیویں ساݙا اپݨا گھر دا ممبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے سوہݨے لوگ۔ تے اچھا شاہ جی، ہݨ باقی آخری ݙو سوال ہی ہے۔ جی ہاں۔ ول تساں میکوں لڳدا تھک ڳئے کہ نہیں؟ جی، جی، جی۔ تے پہلا سوال اے ہے کہ اے ݙسو کہ تساں چرائی کیڑھی استعمال کریندے پئے تاکہ ساݙے ویورز کوں نا کجھ پتہ لڳ ونڄے، کیونکہ تساں ماشاءاللہ تجربے کار ہی وے، اتنے وݙے وݙے داݨے پکڑے وے۔ ٹھیک ہے، تے ݙوجھا سوال اے ہے کہ ساکوں اپݨی زندگی دا سب توں وݙا داݨا ہی ݙسو کہ تساں کتنا سب توں وݙی سائز the داݨا کتنی کلو والا پکڑا ہے؟ اے ݙوہیں سوالاں دا جواب سب کٹھا ݙیو۔ ݙوہیں چیزاں دا کٹھا۔ جی ہاں۔ چرائی والی مشکل ہے۔ اچھا۔ او، میں ایویں عام سمپل چرائی کھیݙ۔ نہیں، جیڑھی وی کھیݙدے وے۔ میں ایویں سمپل ہی میں اسے انہاں لوگاں تک پہنچاوݨا چاہندا تاکہ لوگاں کوں تھوڑی ہاؤ نہ ہووے کہ کیا جدرانی کھیݙدن، تے انہاں کوں پتہ لڳے بھئی اساں اے چیز ملاوݨی۔ تساں مقدار نہ ݙسو، مثال تو چاول ہے نا، تساں مقدار پیندے مثال 2 چمچ، مثال ݙیندا پیاں۔ جی ہاں۔ تساں ساکوں مقدار نہ ݙسو، لیکن صرف چیزاں دا ناں ݙس ݙیو۔ کوئی چیز وی نہیں پیندا۔ اچھا۔ میں کوئی چیز اتنی استعمال نہیں کریندا، میں صرف چار چیزاں استعمال کریندا۔ ٹھیک ہے۔ ناگر موتھا۔ صحیح ہے۔ اچھا، ٻیا ہے بال جھڑ۔ بال جھڑ، سنہری رنگ۔ گولڈن۔ موتھا، بال جھڑ۔ تے زیرہ سفید۔ صحیح ہے۔ تے داݨا۔ صحیح ہے۔ میتھی داݨا۔ میتھی داݨا۔ بس اے چار چیزاں۔ صحیح ہے۔ پنجویں چیز میں کوئی وی استعمال نہیں۔ کڑوی کھل۔ تے ݙوجھی کوڑی کھل بھن کے۔ اے سرسوں دی؟ سرسوں دی پیلے۔ ٹھیک ہے۔ اوکوں بھن کے جلے وی نہ، تے اے وی نہ تھیوے، لیکن او چیز استعمال کریندا تے ݙوجھا اوندے وچ پیندا میں صرف کیا او ہے۔ یہ تو آپ نے بتا دی، مطلب، اے تساں ساکوں ݙس ݙتی چرائی۔ چرائی۔ ٹھیک ہے۔ تے ہݨ ساکوں داݨا ݙسو جیڑھا تساں سب توں وݙا داݨا پکڑا ہوئے اور کیڑھی جگہ تے پکڑا ہے؟ وݙا داݨا اساں پھدے، میرا استاد مر ڳئے، اللہ اوکوں جنت نصیب کرے، اوندے نال 19 کلو دا۔ اچھا۔ ملی دا۔ ملی دا۔ ٹھیک، ٹھیک۔ اوں ڈمبرا موری اے پھدن 6 کلو، 7 کلو، 8 کلو، 10 کلو تک پھد چکا۔ جیڑھی ملی ہے نا، اے میں پھدی ہے 19 کلو۔ او وی پھدی ہے کہ نہیں کہنے سی۔ تلے یار، فل سردی دے وچ۔ لنگڑیال پکڑی ہے؟ لنگڑیال۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ لیکن ہݨ لنگڑیال شکار کوئی نہیں۔ ہݨ تاں کوئی نہیں۔ عوام نہ لنگڑیال ہے، یا ہے تاں ول کجھ لوگ ہن جیڑھے اتھے تنگ کرݨ والے۔ اگر غور کیتا ونڄے نا اس چیز تے، تاں کجھ لوگ ہن اتھے تنگ کریندے پن۔ او اس ڳالھ کریندے پن کہ ہݨ تہاکوں ݙو شکار لڳ ڳئے نا، یا تاں ٹھیکیداراں دے بندے آویسن، یا اتھوں دے عوامی بندے آویسن۔ جال مارݨ۔ اچھا، کوئی پٹا لاوݨ، کوئی جال مارݨ۔ اس وجہ سے ذلالت۔ میکوں او لنگڑیال کھیݙے کوں نا تقریباً 3 سال 4 تھی ڳئے۔ صحیح۔ دوبارہ میں کوئی نہیں ڳیا۔ ٹھیک، ٹھیک۔ میں اتے ودا رہندا۔ اڳاں ٹپ ویندا، لیکن اس جگہ تے۔ صحیح ہے۔